عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم في قناة نادي FF. اليوم عدنا لكم بفيديو جديد، والفيديو اللي هو الكود الصالح. الكود الصالح اللي هو كود صالح اللي قالوا الجماعة تاع التيك توك عليه، الكود الصالح للجميع. وين الكود؟ ورا الكود، وين الكود؟ هذا كود قالوا لنا انه صالح للجميع. كتبوا لنا الكود، سوف نكتب لكم الكود هنا. هذا الكود خاطئ يا جماعة، ولا يوجد أي كود ولا أي شيء، فقط جماعة التيك توك يكتبون، ولا يوجد أي كود. دخلت إلى الأخبار، دخلت إلى استرداد الأكواد، فكتبت الكود ولم يستخدم. كود خاطئ يا جماعة، ولا يوجد أي كود، فقط جماعة تيك توك تريد المشاهدة فقط، لتنزل لكم هذه المقاطع، ومع السلامة.